ڀڳوان جي اهڙي قدرت، ڇوڪري وڏ گهراڻي جي هئي، جيئن ئي ساهورن ۾ آئي، تيئن صبح سان ٻوهاريء ۾ هٿ وڌائين ته سسونس پنهنجي عزت بچائڻ لاء سوچي پئي ته نه منهنجو سينن ۾ نالو روشن ٿئي ته جيستائين نونهن جي ميندي نه سڪي آ، تيسين ڪنوار مان روئندي آ ته منهنجي ڌيء کان ڪم ٿا وٺن. پوء ويچاري سس گهٽي کائي ڪري، غم پي ڪري، پاڻ ڪم ڪندي آ، نونهن کي ڪم نه چوندي آ. هن سس نونهن کي چيو، پٽ، نه نه، تون ٻوهاري نه پاء. نه نه، تون باسڻ نه مل. نه نه، تون ڪپڙا نه ڌو. ائين ڪندي ڪندي ڇوڪري پئي چئي، واهه جو مون کي سس ملي آ. اڙي سسون ته اهي هونديون جيڪي ساهه ئي نه پٽجن. پر هيء سس اهڙي ملي آ، جنهن ڪم ۾ ٿي هٿ وجهان، سدائين نه ئي نه ٿي ڪري پئي. پاڻ گنجي ڇٽي جوئن کان. وري نه هن ڪم ۾ هٿ وڌو. سڄو ڏينهن ويٺي ٽي ويون ڏسي، سي ڊيون ڏسي، ناول ويٺي پڙهي، بس بيوٽي پارلر ۾ رات ڏينهن اوڏي ڌيان سڄو سينگار ۾. ڀڳوان جي قدرت اهڙي ٿي، اڄ وڪيل پڇي ٿو پنهنجي ماء کان، ممي مان ته پنهنجي ڪورٽن جي ڪمن ۾ ڦاٿو پيو آهيان، پر مان جو شادي ڪئي آ، هيء ڪم ۾ هٿ وٺايو ٿي يا نه؟ چيائين، پٽ ڪهڙيون ٿو ڳالهيون پڇين؟ مان ڇڙو هڪ دفعو ننهن ڪئي ٿي مانس، سڄو ڏينهن پنهنجن ڪمن ۾ پوري آ، هڪ ڪم به نه ڪندي آ. چيائين، ممي پوء هڪڙو ڪم ٿا ڪيون، سڀاڻي صبح جو مان اٿڻ سان ٻوهاري کڻندم، تون مون کان ٻوهاري کسجئين، چئجئين، ٻوهاري مان ٿي پايان. مان چوندس، ممي ٻوهاري مان پائيندس. توهان چئجو، مان پائيندم. مان چوندم، مان پائيندس. انهيء گور تي هيء اٿي کڙي ٿيندي ۽ اسان کان ٻوهاري وٺي ڪري ٻوهاري پائڻ شري گڻيش ڪندي. چيائين، پٽ ٺيڪ آ. سڀاڻو ٿيو، وڪيل ٻوهاري کنئي، ٻوهاري پائڻ لڳو. ماء چئي ٿي، مان پايان. پٽ چئي، مان پايان. وڪيل چئي، مان پايان. ڀاء چئي، مان پايان. هن ڇوڪريء سنور لاٿي. ڇا تي ماء پٽ صبح جو وڙهيا هو. آهي ڇا ڳالهه ۾؟ چيائين، مان ٿو چوان مميء کي ٻوهاري مان پايان ۽ ممي ٿي چئي مان پايان. هاڻي مان ائين ڪيئن ڪندس؟ چيائين، چڱو گهڻو غور نه ڪيو. مهينو تون پائيندو ڪر، مهينو سس پائيندي. ۽ ائين ڪري آئون چادر پائي سمهي پئي. چيائين، واهه!